السلام علیکم میݙے پیارے ویور، امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسن، خوش باش راضی ہوسن۔ میں ہاں محمد ارسلان تے تساں ݙیہدے پئے وے میݙا یوٹیوب چینل سرائیکی بھرا۔ اڄ دی ویڈیو تے کرینے پئے ہاں آغاز، تے جیڑھے ساݙے چینل تے نویں ہن تاں پلیز ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ویڈیو کوں لائک کر گھنو۔ وت کرینے ہیں ویڈیو سٹارٹ۔ صبح صبح the time ہے، سورج وی تساں ݙیکھ گھنو یا نکل ہے۔ تے اڄ سنڈے ہے، سرائیکی بھرا دی چھٹی ہے کالج دی، تاں اساں صبح صبح ویندے پئے ہیں انہیں دامان تے، اپݨی زمیناں تے چکر لیسوں۔ موٹر سائیکل ٻاہروں کڈھ گھدے، ہک پٹرول ݙیکھو چا۔ ٻہوں، ٻہوں، پٹرول ٻہوں ودے۔ ہݨ اساں ڄلدے پئے ہیں انشاءاللہ۔ اتھوں تے جیڑھا ماحول ہوسی، تہاکوں ضرور سر اساں تہاݙے شیئر کریسوں۔ تاں ویڈیو کوں اینڈ تک لازمی تساں ݙیکھݨا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویور، تساں میݙے اݙے the view وی ݙیکھ گھدا ہے، اور اساں اس ٹائم آ پہنچے ہیں نہر دو، اور اس ٹائم ایندے وچ پاݨی کونی، ختم تھی چکے کیونکہ بندی آ ڳئی ہے۔ ویور، اے ݙیکھ گھنو، اتھوں جس ٹائم سیلاب آیا ہئی، سیلاب والا پاݨی گزرا ہئی، نہر کوں سامݨے وی تروڑا ہس، نہر دے جیڑھے کنارے ہن، ترٹ ڳئے ہن۔ اور اے جھیک ݙیکھو، اتنا زیادہ گہرا جھیک ہے، ٻہوں ہی زیادہ۔ پر اساں ڄلدے پئے ہیں اڳلے تے، جیڑھا اڳلا غاشا تھیا پیا ہے، اساں تاں سرائیکی زبانی غاشا ہی آہدے ہیں۔ اے پلین بݨا پیا ہے، سامݨے ݙیکھ گھنو، اتھوں ہی ٹریکٹر گزردے ہن، تاں اے ݙیکھ گھنو اینوں، اے سامݨے سیلاب آیا، ساری تباہی مچا ڳئے۔ اے سامݨے نہر دا، او ترٹا پیا ہے۔ کنارے جیڑھے ہن، ٻنیاں ہن، او ترٹ ڳئی ہن۔ ٻئے وی ایں تے آ پہنچے ہیں، تساں اے ݙیکھ گھنو ویور۔ سیلاب تباہی مچا ڳئے۔ اینوں ݙیکھ گھنو۔ اللہ، اللہ، اللہ۔ جیندا راہویں، جیندا راہویں، جیندا راہویں۔ جیندا راہویں استاد، جیندا راہویں۔ جیندا، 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 جیندا۔ جیندا، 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 جیندا۔ جیویں، جیویں۔ جیو، جیو۔ ویور، پہلے وی میں دامان تے آیا ہم اور اپݨے پیارے ویوراں نال میں ہک ویڈیو شیئر کیتی ہئی۔ اپݨی فصل دے بارے، بھئی اساں کیڑھی کیڑھی فصل اساں کاشت کیتی ہے، تہاکوں میں ݙکھائی ہئی۔ اور اوں ویڈیو دے اندر ہک ویور پیارا کمنٹس کیتی پیا ہے کہ سرائیکی بھرا، اے جیڑھی تساں سرمی آکھدے ہیوے، اے کیویں پکدی ہے اور اے ایندا کیڑھا طریقہ کار ہوندا ہے؟ تاں اے میرے تساں پچھوں ݙیکھ گھنو، ساری سرسوں کھڑی ہے، اساں تاں ایکوں سرمی آکھدے ہیں تے سرسوں وی آکھدے ہن۔ تاں پیارے ویور، اے جسم پک ویسی، تیار تھی ویسی، تاں انشاءاللہ ولا تہاکوں ہک زبردست جئی ویڈیو اساں گھن کے آسوں، تہاݙے ویوراں دے نال حاضر کریسوں اور تہاکوں ݙکھیسوں سارا حال کہ اس کوں کٹیندے ہیں، تھریشر اس دی کریندے ہیں، تھریشر کوں بعد جیڑھے ایندا بیج نکل آندے تاں او تہاݙے نال ضرور اساں شیئر کریسوں۔ اور اے ڳالھ غور کر کے سݨ گھنو کہ اے ترے قسماں ہوندی ہے، ہک ہے گھوبی سرمی اور ہک ہے چلیڑ اور ہک ہے تورا۔ امید تاں ہے کہ سارے سرائیکی بھرا انہاں کوں سمجھ ہی آندی ہوسی ایں شے دی۔ پر اساں آ پہنچے ہیں اپݨی زمین تے۔ سامݨے تساں ݙیکھدے پئے وے، اساݙا کوٹھا کھڑے، برانڈا وی ہے، جنگل دے وچ آ ڳئے ہیں، کافی منزل ہے، دور کول آئے ہیں اتھاں۔ اپݨے پیارے ویوراں کوں اتھوں the view ݙکھاوݨ، سبزہ ماحول جیڑھا ہے، او جس ٹائم بندہ ݙیکھدے تاں یقین نال ٻہوں ہی مزہ آ ویندا ہے۔ کوئی ویور پریشان ہوسن کہ سرائیکی بھرا نا سرمی دے ترے قسماں ݙس ڳیا ہے۔ یار، ممی ڈیڈی آلاں کوں تاں پتہ نہ ہوسی، جیڑھے سرائیکی ثقافت دے ہوسن، انہاں کوں ضرور ہی معلومات ہوسی اس بارے۔ اور زیادہ تر جیڑھے جٹ لوگ ہوسن، انہاں کوں معلومات ضرور ہوسی۔ گھاہ وی کرنے کافی ٹائم لڳ ویسی۔ امید کرینا ویو ہے، او تہاکوں بہت اچھا لڳا ہوسی۔ پورا ویو تاں نہ ݙکھا سڳدے، کافی، مطلب، 300-400 کنال زمین دی اور اوندے وچ پھرݨ، تہاکوں ویوراں کوں ݙکھاوݨ، میں تھک ویساں یقین نال۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو تے تہاکوں پوری ہی زمین دا، پوری فصل دا تہاکوں ویو ضرور اپݨے ویوراں کوں ݙکھیسوں۔ تاں ویڈیو دا اینڈ کریندے پئے ہیں۔ امید ہے ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو۔ تب تک کے لیے اتنا ہی، نیکسٹ ویڈیو تے انشاءاللہ ضرور ملاقات کریں گے۔ اللہ حافظ۔